بلوچ راج دروت و دروہ بات ئے، مھکم بات ئے۔ انچو کہ شما سرپد ئے، 25 جنوری بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا چہ بلوچ چکچینی، بلوچ نسل کشی ءِ یاتگاری روچ ءِ درگتا ایر کنگ بوتگ۔ نسل کشی یا کہ جینوسائیڈ ہما عمل انت کہ آئی تہا یک مخصوصیں قوم، راج، یک نسلے را یک منظمیں و مضبوطیں اندازے ءَ ہلاس کنگ ءِ کوشست انت۔ و اے عمل ءَ میان استمانی گلانی و کانودانی نیمگا چہ یک سنگینیں جرمے قرار دئیگ بوتگ۔ اے عمل ءِ تہا نہ صرف ایوکا مردم جنگ و کشگ و گار و بیگواہ کنگ بنت، بلکہ تئی راجی پجار، تئی قومی وجود، قومی بقا دراہیں گار کنگ بنت۔ مرچی ما بلوچستان ءَ گندیں گڑا مارا نسل کشی ءِ درہیں رنگ، درہیں دروشم گندگا کاینت۔ مرچی ما ءُ شمئے چہ مئے بنیادی حق، انسان بوگ ءِ حق ہم چہ ما پلگ بوتا۔ مرچی ما وتی جند ءِ زمین ءِ سرا درآمداں، مرچی ما وتی جند ءِ زمین ءِ سرا مارا وارثی نیستیں۔ مرچی ہزاراں کساس ءَ بلوچ مردم کہ آ وتی علاقہاں چہ در پہ در کنگ بوتگاں، کشگ بوتگاں، دگہ علاقہاں دیم دیگ بوتگاں۔ بلے یک ڈنی فورسے آتا، آ ہمے گوشیتیں کہ من بلوچ ءِ زند ءِ مستروں، من بلوچ ءِ زمین ءِ مستروں۔ مرچی ریاست ءَ وتی جبر ءِ وڑ وڑیں رنگ آورتگاں، وڑ وڑیں پندلانی ذریعہ چہ بلوچ ءِ سرا وتی نسل کشی ءِ ہما پالیسیاں برجاہ دارگا انت کہ جاگہے ما گنداں کہ انڈائریکٹ سپریس کنگا انت بلوچ ءَ را کہ آئی تہا بلوچ ءِ بے روزگاری ءِ جیڑہ بہ بیت، تعلیم ءِ جیڑہ بہ بیت، بلوچ ءِ سرا آرتگیں قدرتی آفت بہ بنت، بیماری و بزگی و تنگدستی و لاچاری بہ بیت، یا کہ جاگہے ما گندیں کہ ڈائریکٹ ریاست وتی نسل کشی ءَ کنگا انت کہ آئی تہا بلوچ ءَ را مرچی ہزارانی کساس ءَ جنگا انت، گار و بیگواہ کنگا انت، آوانی لاشاں دور دئیگا انت و ہما لاش کہ ما تنے روچا تک نزانیں کہ آ کئی لاشاں و ہما اجتماعی قبر کہ توتکا و دشتا مارا گندگ کپنت۔ ما زانیں کہ ہمے بلوچ ورناہانی آں، ما زانیں کہ ہمے ماتانی چکانی آں کہ آ وتی چکانی واسطہ وداریگاں، بلے ما انسان ہم تصور کنگ نہ بنتیں۔ ما اکہ ہوں لیکگ نہ بنتیں کہ ہمے زندگیں مردماں بل، ہمے لاشاں کہ تو دور دئے، ہمے لاشاں ما بزانیں کہ اے کئی لاشاں۔ و ہمے مات وہدے روڈانی سرا در کایاں و وتی بیگواہیں چکانی آزاتی ءِ واسطہ احتجاج کننتیں، گڑا ہمے مات و گہار روڈانی سرا لٹ و کٹ کنگ بنتیں، کم شرپ کنگ بنتیں و مایوس کنگ بنتیں۔ مرچی بلوچستان ءَ چوشیں یک علاقہ ءِ، چوشیں یک میتگے نہ کہ آودا ریاستی جبر نیستیں یا آودا تو نسل کشی ءِ دروشماں نہ گندئے کہ مرچی ہزارانی کساس ءَ مردم چہ وتی زمین ءَ چہ در پہ در کنگ بوتگاں۔ مرچی ہزارانی کساس ءَ ہما بلوچ کہول استاں کہ آوانی مردم بیگواہاں، بلے آ نفسیاتی طور ءَ، ذہنی طور انچو مفلوج کنگ بوتگاں کہ آ وتی زندگی، آوانی واسطہ آوانی جند ءِ زندگی اوں ہلاس کنگ بوتا۔ بگندہ آ گندگا زندگیں مردمانی تہا ایں، بلے آ توکا چہ ہلاس کنگ بوتگاں۔ اے درست ہما ریاستی نسل کشی ءِ بہر انت کہ ریاست ءَ آرتا و ہمے نسل کشی ءِ پالیسیاں مئے و شمئے سرا برجاہ دارگا انت۔ گڑا اے چیز مارا سرپد بوگی انت کہ بلوچ ءِ سرا مرچی پرچا اے نسل کشی بوگا انت۔ و ہما بلوچ نوجوان، بلوچ ورنا کہ مرچی چکہ چکہ سال ءَ آ ریاستی اذیت ءَ برداشت کنگا انت، آ ریاست ءِ زندان جاہانی تہا بندیگ انت، یا کہ ہما نوجوان کہ بلوچ ءِ آئی ادا منی و تئی چمانی دیما چہ چست کنگ برگ بوتا، بلے آئی لاش مرچی توتک و دشت ءِ قبرستانانی تہا آیاں و ما آیانا پجارا ہوں نہ زانیں کہ آ کئی زیاں۔ ہما بلوچ ءِ مقصدا ما بزانیں، ما سرپد ببیں کہ آ بلوچ پہ بلوچ بوگ ءَ، مرچی پہ بلوچ قومی شناخت ءَ، بلوچ قومی پجار ءِ رکینگ ءِ واسطہ آ مرچی آئی وتی زند چہ دستا چہ شتا، آ مرچی بیگواہ کنگ بوتا یا کہ آئی لاش دور دئیگ بوتا۔ گڑا بحیثیت بلوچ اے مئے شمئے ذمہ واری ایں کہ ما شما اے روچ ءِ درگتا ریاست ءِ نسل کشی ءِ ہر چہرہ استاں، کجام وڑیں طریقہاں کہ ریاست ءَ وتی نسل کشی برجاہ داشتہ بلوچ ءِ سرا، ما آئی ءَ پدر بکنیں، ما یک جاگہ ببیں، ما درہیں دنیا ءَ را، ما درہیں مخلوق ءَ را پیش بداریں کہ بلوچ ءِ سرا بوتگیں ریاستی ظلم و زوراکی ءِ کساس چکس انت و بلوچ ایشی سرا یک مشت و یک جاہ انت۔ ما امید کنیں کہ اے روچ ءِ درگتا شما کنڈ کنڈا ریاستی ظلم و زوراکی ءَ پدر کنے و وتی لوگاں چہ در کائیت و بلوچ جہد زندگ بات، بلوچ مزاحمت۔ زندگ بات۔